بكم اصدقائي مشاهدينا على شاشة احلى عالم، عالم MBC 3. ارحب بكم اني مروه كرم وواحد تسالي. احلى عالم مع احلى اصدقاء، واليوم عندنا العاب جدا مميزة وكلنا هنا متحمسين ومنتظريكم حتى تتصلون على ارقامنا اللي ظاهره اسفل الشاشة 00966 1128 4455 من السعودية ومن جميع انحاء العالم. ناخذ اتصال. دلال. هلا. شلونك؟ الحمد لله. يا هلا ومرحبا بدلال. يلا نلف الجولاب وقولي تسالي. احلى عالم. طبعا قبل ما نلعب ويا دلال اريد ارسل احلى تحية بالعالم معايا. يلا التحية لعبد الرحمن ولمار اصدقاء البرنامج ولكل متابعينا. okay هسه رح نلعب الكمبيوتر، خلينا نشوف اي لعبه بيهم. يلا نروح. عندك الطائرة والمراوح، الطائرة الورقية، أول مروحة نعطيها كم درجة؟ عندنا ثلاث مراوح، واحد، بعدين اثنين، اثنين، بعدين واحد، واحد. okay، والطائرة تساعد الطيران و لحد الآن الطائرة مع الأسف اصطدمت الطيارة بالسحابة. إن شاء الله المرة الجاية تفوزين ويانا، المرة الجاية خلي أرقام شوية ناصية حتى يعني شنو نظل بالأمان. ناخذ اتصال. مريم. هلا. يا هلا مرحبا مريم، ترى تلفزيونكم عالي ها. طب نوطيه شوي يعني، ممكن شوي يعني. okay. okay مريم، خبريني من وين تحكينا؟ من الامارات. يا هلا ومرحبا باصدقاء الامارات كلهم. زين، جاهزين في الدولاب؟ جاهزين في الدولاب؟ تسالي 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 تسالي. الو. الو تسالي. احلى عالم، احلى صديقه. رح نلعب الشاشة. بروم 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 بروم. نعطيش رقم 6 و6 ويلا. okay عندك هذا ال parking واللي لازم please ممكن توطين صوت التلفزيون. الشاحنة الحمراء والزرقاء لفوق. okay بعدين الشاحنة الزرقاء اللي تحت لقدام. طيب الشاحنة الأزرق فاتح اللي فوق لورا. okay بعدين الشاحنة الحمراء والزرقاء لفوق. للعربية الزرقاء فوق وبعدين الخضراء. الشاحنة اللي فاتحة لورا وديناها. شوفي انت ركزي وياي، كل شيء قلتي لي انا سويته. الشاحنة لا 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 بص لورا ركزي وياي، والحمراء لفوق والخضراء، الخضراء لفوق والخضراء يا okay مع الاسف ما لحقنا على الوقت. شوفي بهاي اللعبة كل شيء انت تقولي لي اياه انا سويته already، يمكن يطلع عندك بالتلفزيون بعدين تقولين ترجعين تقولي، بس لا ركزي معايا، قولي لي خطوة بخطوة وخليك دائما متخيله شنو صار وراح تفوزين. هالمرة يعني ما قدرنا نفوز، بس المرة الجاية ان شاء الله تفوزين. شكرا على الاتصال. عموما الاتصال اللي بعده. الو. اي لا لا إلى فهم تلفزيونكم عالي. الو. إلاف شلونك؟ الحمد لله طيبة. ممكن توطين صوت التلفزيون؟ طيب. شكرا جزيلا يا إلاف. زين خبريني إلاف، جاهزة اللي في الدولاب؟ إيه. إيه يلا تسالي. أحلى عالم، أحلى صديقة. أوه طلعت لك النجمة الكبيرة. ألف مبروك، إن شاء الله تكونين من الفائزين. ناخذ اتصال اللي بعده ونقول ألو ياسين. السلام عليكم. شلونك ياسين؟ نعم. شلونك؟ شو أخبارك؟ كيف حالك؟ الحمد لله. الحمد لله. من وين تكلمنا؟ من الإمارات. من الإمارات. يا هلا ومرحبا ياسين. يلا بصوت عالي قولي تسالي. أحلى عالم. أيوة أحلى ياسين. رح نلعب الذاكرة. يلا أريد البيت كله يشارك معاك بس بهدوء. الحمد لله الذاكرة. من وين أنت؟ من مصر. من مصر. عبالي مغرب أو تونس لأن تقول الحمد لله، هم هيك يقولون. زين يلا، رقم 1 في كرة، ركز معايا. رقم 2 في عصاير، رقم 3 في ايه؟ كاندي حلويات، رقم 4 في نسر، اوه أوه. رقم 5 في شنو؟ اوه فهد. رقم 6 في شنو؟ باندا. رقم 7 في حديقة، ورقم 8 في فواكه. مانجا؟ فين المانجا؟ يلا خليك مركز وياي، انسى المانجا. ايوه كم وكم؟ 2 و3. 2 اللي هو العصاير، و3 اللي هو الفواكه. وين كانت الفواكه هنا؟ الفواكه ايوه. أنا مستعدة كلش. 6. 6؟ 3. 3. okay، ال3 بيقول candy، غلط. أعطيني محاولة ثانية. 6. 6 و3. طيب 6 اللي هو الباندا، 3 اللي هو الفواكه، يعني غلط. اعطيني. طيب خلينا نغير ال3 ونغير ال6 ونختار رقمين جداد. 8. 8 و6. والله صعبة، مش صعبة بس ركز معايا. رقم 8 في فواكه، وين الفواكه كانت؟ رقم 6 الفواكه 3. 3. طيب الحمد لله. هسه ال6 بيها نسر، okay بالجهة الثانية. 6 و4. 6 و4 ولا 4؟ 4. طيب 4. برافو عليك، اسمك فات ويانا للسحب. شكرا على المشاركة. ماكو شيء صعب، يعني دائما حاول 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 حاول، وخلي يمك ناس يحفظون. رقم 8 بهيجي، رقم 1 بهيجي، وخلص الموضوع سهل. ناخذ اتصال. داليا، يا هلا ومرحبا، شلونك؟ أهلا. كم عمرك داليا؟ 5. 5 سنوات، العمر كله. رح نلعب وياك أحلى لعبة بالعالم. قولي لي تسالي. تسالي أحلى عالم. أحلى داليا. يلا كمبيوتر. الميزان. رقم 5 في شكل مفقود، ما هو هذا الشكل يا ترى؟ الميزان. نجمة. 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 أوه مع الأسف يا صديقاتنا طلعت مو النجمة. حاولي أنا مرة ثانية وإن شاء الله تفوزي. ناخذ اتصال اللي بعده. جنى. يا هلا ومرحبا بجنى، شو الأخبار؟ الحمد لله. الحمد لله. جنى يلا تعالي نلف الدولاب ونشوف تسالي شنو راح يطلع لنا. تسالي؟ أهلا عالم، وأهلا مروة، وأهلا كنترول. أحلى جنى في العالم. كمبيوتر مرة ثانية، يلا نشوف الكمبيوتر. المسارات 1 2 و3. أي مسار بيهم هو المسار اللي راح تمر منه الكرة؟ 3. 3. نشوف. هل هو 3؟ oops، مع الأسف. حاولي أنا مرة ثانية يا صديقتنا، وإن شاء الله تفوزين. ناخذ اتصالي بعده. حلا. اهلا. أهلا وسهلا، كيف الحال يا حلا؟ الحمد لله. حلا، خبريني شنو مسوية بالصيف؟ ما متخلص. ها؟ ما ما شنو؟ ما مسوية أي شيء؟ والله الحمد لله. والله الحمد لله، إن شاء الله دوم. يلا تعالي نلف الدولاب تسالي. احلى عالم، احلى مرة، واحلى كنترول. أحلى حلا في العالم. الذاكرة مرة ثانية، ويلا نروح للذاكرة. رقم 1 فيه شنو؟ كرة. رقم 2 فيه شنو؟ عصاير. رقم 3 بيه شنو؟ بيه candy وحلويات. رقم 4 bye bye. رقم 5 في فهد. والله كنترول حافظيها. رقم 6 شنو بيه؟ يلا باندا. wow wow wow. رقم 7 فيه منظر طبيعي جميل، حديقة، ورود، أشياء كلش حلوة. و8 ماكو. يلا 5 و7. 5 وبعدين توت. 5 و7 فهد، و7 مين؟ برافو. يلا واحد ثاني. رقمين جداد. 8 و2. 8 مفتوح already. 2. ايوه. 8. عصاير. 2. تعبتي نفسك كلش. زين 2 و8 عصاير. لا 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 لا. برافو عليك صديقتنا اسمك فات ويانا للسحب. شكرا على هاي المشاركة الجميلة. أصدقائي لا تروحون بعيد، نحن نروح لفاصل كلش صغير ونرجع بعدها نكمل تسالي أحلى عالم. عودة لكم مشاهدينا ومتابعينا على شاشة أحلى عالم، عالم MBC 3 في تسالي أحلى عالم مع أحلى أصدقائنا. ناخذ أول اتصال. ألو غلا. أهلا. شلونك غلا؟ الحمد لله. الحمد لله إن شاء الله. والله أنا زينة ما دام أنت زينة. تعالي نلف الدولاب مع بعض ونشوف شو راح تلعبين هالمرة تسالي. أحلى عالم وأحلى مروة. ما لحد أحلى برنامج، أحبكم. والله إحنا نحبك أكثر غلا. راح تلعبين الشاشة معانا، راح نعطيك رقم 5. لا. يلا. شاشة؟ إيه. رقم 5. سهل كلش. السيارات البرتقالية فوق. okay. والشاحنة الزرقاء فوق. طيب. والشاحنة لا، الشاحنة الحمراء ورا. okay. والسيارة الحمراء تحت. زين. السيارة الحمراء تحت. okay. بعدين؟ والسيارة الخضراء ورا. ايوه. والسيارات البرتقالية والبرتقالية الخضراء فوق. ايوه، بعدين الشاحنة الحمراء. الشاحنة الحمراء. الشاحنة الحمراء شنو؟ صح. يمين. يلا هاي من عندي لك. بروم بروم بروم. برافو على صديقتنا اسمك فات ويانا تحت، بس لو قالت لي الشاحنة الحمراء يمين خلاص اعطيناك مساعدة. ناخذ اتصال. اريج. مرحبا. يا هلا ومرحبا، شلونك اريج؟ منيحة الحمد لله. منيحة الحمد لله، ان شاء الله دوم تكونين منيحة الحمد لله. يلا تسالي احلى عالم. احلى اريج، رح نلعب مع بعض الرياضيات. يا ترى هذا الرقم شنو هو؟ 24. كلش سهل، كلش كلش سهل. عندنا من 1 12. كم وكم؟ ضرب ولا جمع؟ هيجي ممكن، هيجي ممكن، هيجي. انت ممكن ضرب ممكن. ايه ممكن. 10 ضرب 12 ضرب 12 زائد 12 ضرب 2. okay، 12 ضرب 2. 2، وينك يا 2؟ وينك يا 2؟ وينك يا 2؟ هيات الاثنين، وهذا 12 وهذا الضرب. برافو عليك استاذ فات، ويانا استحب يا اريج. ناخذ اتصال اللي بعده، نقول الو احمد. الو. الحمد لله، شلونك احمد؟ منيح. احمد، كم عمرك؟ 8 سنوات. 8 سنوات. طيب، يلا رح نلف الدولاب معك يا احمد، وان شاء الله تطلع لك اللعبة اللي انت تريدها. تسالي. احلى عالم. احلى احمد. رح نلعب الكمبيوتر، خلينا نشوف مع بعض العاب الكمبيوتر. البسكوتة، عندك بسكوتة وحدة بس. 2. 2، خلينا نشوف. برافو يا أحمد، اسمك فات ويانا نستحب. شكرا على المشاركة يا صديقي. ناخذ اتصال اللي بعده. الو. فانتاي. ايوه فانتاي، الحمد لله. الحمد لله، يا هلا ومرحبا فانتاي، من وين؟ ايوه، من السعودية. من السعودية، يا هلا ومرحبا. زين، من وين من السعودية؟ جدة، الرياض، ولا؟ من جدة. من جدة، يا هلا ومرحبا. يلا تسالي. احلى عالم. احلى فانتاي. okay، اسم حيوان، جماد، نبات وبلاد. اريدك تكون سريع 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 يا فانتاي. حيوان، جماد، بلاد. ايوه، قول لي stop. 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 حرف الفاء، اسم انسان يبلش بحرف الفاء. فانتاي. ايوه، حيوان. فهد. ايوه، جماد. جماد بحرف الفاء. ايوه. فهرس. فهرس. نبات. نبات فاصوليا. ايوه، بلاد. فنلندا. فنلندا، فلبين. فنلندا، فرنسا، خلاص. فرنسا. شكرا فنتاي على انك شاركت ويانا، سريع جدا، وان شاء الله ما تكون اخر مرة تشارك معنا. bye bye. ما سكر بعدها. bye bye. حنحكيك مرة ثانية ان شاء الله. ناخذ اتصال. عبد الرحمن. عبد الرحمن تعال كلم الحين. عبد الرحمن تعال احكي بالتليفون يا عبد الرحمن. عبد الرحمن كلم. الو. السلام عليكم. وعليكم السلام ورحمة الله وبركاته، شو الأخبار يا عبد الرحمن؟ طيب. كويس. يلا يا عبد الرحمن تعال نلف الدولاب ونشوف شو راح تلعب معنا تسالي. أحلى عالم. أحلى عبد الرحمن راح يلعب ويانا الكمبيوتر. يلا نشوف مع بعض ألعاب الكمبيوتر. يا عبد الرحمن راح تطلع لك هسه لعبة المرمى، واحلى شيء انه اكو MBC 3 على المرمى هذا. زين، وين نشوت؟ خبرني وين اللون والمربع الازرق وقف اخر شيء؟ 5. 5، shoot. ايوه، برافو عليك يا عبد الرحمن، اسمك فات ويانا للسحب. شكرا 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 على هاي المشاركة الجميلة. ناخذ اتصال. ماها، شلونك يا مها؟ الو. كيف الحال يا مها؟ الو مها، تسمعيني؟ من التليفون. مها، مها، hello، حطوا لنا واحد hello. ماكو hello. طيب، مع الاسف مها ما نقدر نلقط الخط وياها، حاولي انا مرة ثانية. اللي بعده عبد العزيز. هلا. يا هلا ومرحبا، كيف الحال؟ والله بخير الحمد لله. والله بخير ان شاء الله دوم. يلا تعال نلف الدولاب. تسالي. احلى عالم. احلى صديق، رح نلعب مع بعض الكمبيوتر. يلا نشوف العاب الكمبيوتر. 1، 2 و3، وين يا ترى رح يوقف الكوب آخر شيء؟ 3. 3. اوه بالراب عليك صديقي، اسمك فات ويانا للسحب. شكرا على هاي المشاركة الجميلة. اللي بعده من ويانا عبد الرحمن مرة ثانية. الو السلام عليكم. وعليكم السلام، يا هلا ومرحبا، كيف الحال؟ بشارك. الحمد لله. شلون؟ الحمد لله. الحمد لله، ان شاء الله دوم تكون بخير. يلا تعال نلف الدولاب تسالي. تسالي احلى. اوف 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 اوف، احلى صديق يعني الكمبيوتر اليوم. اعتذر لك الكمبيوتر او بالاحرى الدولاب يعتذر لك. زين احنا نلعب الذاكرة. 1 2 3 4 5 6 7 8. كم وكم؟ 5 و2. 5 و2. ايه. ايوه. شو بعد؟ 3 و7. 3 و7 غلط، معناها شنو؟ 5 3 و7. لا غلط. 7 و1. 7 و1 صح. شو بعد؟ 7 و1. ها اللي بعده. الو. 8 و3. 8 و3 غلط، معناها 8 وكم؟ أو 6. 4 و8. أيوة آخر شيء. 8 و4. لا خلصنا هسه 3 و 3 و6. ايوه مبروك يا صديقي، اسمك فات ويانا للسحب. شكرا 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 على هاي المشاركة الجميلة. ناخذ اتصال اللي بعده. الو ريهام. فين؟ ريهام هنا. هنا هو ولا مش هنا هو؟ الو السلام عليكم. وعليكم السلام، كيف الحال يا ريهام؟ تمام الحمد لله. تمام والله اني تمام ما دام انت تمام. ريهام خبريني وين رحتي بالصيف؟ بما انه نسولف. لسه بعد. لسه بعد، وين حتروحين؟ ممكن خمن. 1 و4. 1 و4، 4 اللي هو شنو؟ الكرة. برافو عليك. يلا 2 كمان. 6 و بسرعة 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 أي شيء. okay باندا 3 مفتوح، عندك 1 2 و5. 1 و6 و5. okay 1، خلينا هسه احنا فتحنا 6 و1، 6 و5. طيب 1 الحديقة، 5 اللي هو ال candy. 5 و6.